ጉድ እንታይና እንረዘለና እንታይና እንሰምዕ ዘለና ጉድ ክንሰምዕና ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ናብ ኢትዮጵያ ክመጽዩ እናተባለ የኤርትራው ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ወደ አዲስ አበባ ይመጣሉ። ከመውን ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ናብ ኤርትራ ጉዕዞ ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ በቅርቡ ወደ አስመራ እዚ ጥራሕ አይኮነን ናይል ሓፍትናውን እትሓቂ ደርጉሓቶላ ሓደ ግዜ ኣብቲ መሪሕነቱ እውን ትሪኦ ፀገመሎ ብፍላይ ሕዚ ናብ ስልጣን ዘምጽዎም ሰባት ሕወሓት ሓደ ግዜ ትድንግጽኻ እዚ ጥራሕ አይኮነን ሸዊቱን ብዛዕባ ውድብ ሕወሓት معرة خمتم عبيت بعلاتنا زحسون كحسد زلوي ريلي زم سوات زيوم سي بوزي بركد يوم حماقات እዚ ጥራሕ አይኮነን ናይ ሰብ ቲክቶክ ጽላለውን እናቀጸለይ شاهد ستلخطها ما نتمم بينك ننتك فاسخاتكن نافت ختمه حوس كتبلان تختمه خدبرن حتى እስቲ ብዛዕባ እዚኦም ካልኦቶም ክንሪና ሰናይ ምከተታል ኣለና ዶ ኣይስማዕለይ ኣለና ዶ እስኪ ምዱም ሸከረካ በም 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 ሰላም ፍታተ ባግሽ ኢንተርኔት መታልቲ ቋዕ በሰላም ናመደና ብድሓን መጻኸም What's happening? أكم جرت جرا أهلا وسهلا كيف حالكم نيهاو إننا بشأن نجا معتني إننا بسوا مدنا جمرنا جلنا قرمينا بدنا ما خدنا أزي فيديو زي كلهم لايكم جوارهم كيترسع معناته أقدر داس لزخنا كلهم أزي فيديو زي لايكم جوارهم كيترسع من يدور له جزاخراي أوي بزوانا نزي شانل زي لايك مقارن ويترسو حدش لهم سبسكرايب مقارن ويترسو اشوف تغلطي لو من كبترون بتعمل سؤال زي نقول فيديوهات ما تدا اليوم ملو لا سوقتهم كن سقينا لو كتغنوا نكينا كدان نقول البلد ما خدانا كنقددينا كنكم قددو غزيركم كدانكم قددو كعب سلام نصفر لغنا شانل بدحان مساقم تقانو ايتوانو حتى بلا فالاي نقتصل اشوفوا تغلطي استي كم اتوق خوننا لو من كم تلمد باغرام زغونه نايق على معتت فيديونا نجمر استي بزا فيديو زي نجبر بيت زحته زي انا ملسا معناتيو شلمات نيو اكو سلام دو دحنو نكون سواي نيرم ሓደ ገዛና ኸድስ ኣብዚ ገዛ ግን ትሕቲ 18 ዓመት መተ ኣይፍቀዲ ሰም ግን ወደም ሒዘማትዮም ሃመይ ለማትዮም ወዛዳሙ እንዳይ ምናልባት ግን ባዕስልጣን ከሆነ ኸለየቦ ተጓለ ስርዓት ገሪ ባዕስልጣን ይሆን ይሞክር ኻሊ ያደልከ ደም ለለ 18 እዩ እሞ ሄተተሓዝና ከዋይ ሓለፈ ቤት ዛሕተ ዚያን መለሳ ማለት እዩ ሽልማት እንዮ አኮመንት 18 ዓመት መተ ኣይፍቀዲ ሓደ ገዛና ኸድስ ኣብዚ ገዛ ግን ትሕቲ 18 ዓመት መተ ኣይፍቀዲ ሰም ግን ወደም ሒዘማትዮም ሃመይ ለማትዮም ወእቱ ወደም ሲል على 18 እዩ በቃ ወዲ 23 ወዲ 24 ክኾን ይኽእል እዚኣ እኮ ቀላል ሕቶ እያ እዚ ሓፍትና ግን ምስ መንግስቲ ፀገም ደለዋ ኢል መስለኒ that one there was a violation personally I wouldn't have it سلامات መቼም አነ ሰላማት ይለን ተጀሚራ ናይ ነገር እሺ ጽቦቅ አዋልድ እሺ ቡሙላ خناب ዝወጻት ነብራ ማለት ንኸተማ ክትወጻት ተለኽንስ መስያት ሪያዶ ታኸም ትመስል ወላ ለማ አንተ ልጓላት እዩ እንኳን አወዳታ ይሆነ ናይ አዋልድ ሕሜት ንስማዕ እሺ تخدان كنت عايز مسل تجأجرخن مقصر يمسل تجأمخن نبعلخن انت يا خن تمسلا انت سب كوت خلنا بكتما قرب كدانو عريو ጫማው ተስተኻኸለ ቦርስኡ ምናምን ወላ خبارተ ዘይኮነስ ብቻ ዘይድብር ምሻሎ ነቲ ከተማ ቫይብ እኮ ይኽን ተጥፋ አስኻትክን ናፍቲ ከተማ ሕውስ ክትብላን ተኸተማ ክድብርን ሓንተ መቸም ገንዘብ ዘይብልና ኮይኑ ወለድና ንሕግዝና ገለ ኸይትወላ ኸይሰምዐክን መዓት ቅርሺ ይዘለክን ካብ ሰብኣይ ክን ትሕድጋ ካብ ቆልዑ ትሕድጋ ካብ መንግስቲ ትሕድጋ ካብ ንሰርሕ ኸማ ደት ሰርሓ ክን ተህፍትማ معاد كرش هم زلكن أنا بدم بيلفلت أبغى أخفي كنا وعالكنسي نسخات كن كوين دام جيزي زلكن صريريلكم قصرخ هلوكن كله أنا بكتة ما خطوات أخلخن شوبينج خطوات أخلخن اسمع حزخن شابو ناخت ولا تلخنسي أنت أخوان كنا خن تحسس يمكن أنا خن غير كن دران تخن تقابل بيهم بمورال زي توصى دبرت حس كن توصى أنا بكتة ما برا بسمع
أنا خريقكم كلهم بطعم إلى حفر بركب زوج عارين زنبرة أخاتبلا ما خلوا زل حفتي كلارا حنت حطوني أتننا أخي حبشة هم لخناس بهم يفليت أخي دعيتها فريتة ما تخزي عوض عادي التفلالة حرة تسويني يوغندا نيجيريا حوسوس له هم يجي خفليت حبشة هم لخنات ويس لتن نايوت عدوني خنان وني خريته تبزل لخي واي يا سيدي جاني وناني كله بقولي لختر خو بتخيل أب عد خمان كويننسي شعورن مستسرحة صفرن مستسرحة ميك أبن هاي نسخات كنت أخنت مثلا تخافركن لبستيكس بهالحليف وي فلت تصفرخن لا تصفر خير كنت تصريحن أجرخن تصريحن يتفلطام صار يتفلطام زي وا قرب ندو نفسخن ندو جيزي هبا نشتي ندسب مسلا ويس سبزلي بالليل كني غسلكم توطا وانا تختما وانا كنت تدبر على خنكو بقى فايب وي خنت تطفى على تختما كزانا قاع يلز مصصبسي نعخات كن قحر حيزو اذ ملس نغز مچم كاب علي جمير اذ ملت بجاخني لكن قصره خلوكن كله ختما خطوصا خلخن قلخت غورات لخن قرب صريريلك نفسك تحصيكن ريفريش كونكن حنقولكن حدثكن اوصا بجاخني تلك ما انا مسخاتكن مين انت حفرانكو اخ تصرفات مصات خون اخنا مزي مچم بعد خن مصخنا زاغزخت لافالف اخن فلطكن لنا كيدا قد خيدا اونلاين ميك اب كتقبرا تدليخن قال انت دليخن كله لمس ادمان انترنت او اونلاين لكن فت زي باي زوي بفلاي ريتو تقبلا بالقصل ما بفلاي اول حواتي زي الاول طرح كنا اوداتوني ملكتي قدميا لبعلكم كلو قدم لبيتسوهم قدمي لافقاريكم نامن قدميا لبعلكم كلو اخكل اسخاتكم تهليكم توم بيتسوهم للو تافقاري تخللا سلازي نخولاتنا اتملكت ذا غداي زيا او ماي جاد بس عاقت مرعين نقول قل ماتي زامبيتي اذا شغزا ولا لا انا تيك توكر يلخ قرش زلن خي مسلكي ناي قرمادات قرماديا انا نورمال يسخون قرش تزيل قرمات تخونك نورمال ابوك قرش تزيل قرمات تخوين قل واي تهانكم داس عقد لكم زيلا سغدي خوينو واي نخم ممسلتي ها بيبي قصير خان دعبه دحنا صقمي يولي سلا افكاري تخا صقمي يولي ريهم كل سب بايزوي حساوي يلهب زلو ترديكم دي خمتن اوال دحواتنا مصيلنا انا هافتام ودي يلدلي مكينا لو ودي يلدلي كلاتلو جنا عبي تتصاون تقول عرو يتهملو لو انا تيك توكر يلخ قرش زلن خي مسلكي ناي قرمادات قرماديا اسخون قرماد تخون خص اجمي يولي ابوخ كن قرماد كون يولي ودو من يولها معاري اسي ابزي اني اول حنق ليتي نملسه بحدا حنق ليتي سناويتي ديلكم تخاتاتلتي عين اللو اندار اي كني حنقف ملحس اللو حما اندا تناغرا كن زي سكف امر اللو كن زي يحسب حجزنا حوات تاي تبد اللو ولعي كن زي عقب اذن اللو سمع كن زي تغور طعنا اللو كن كل غزي يمارر اغرو اللو سوي كوزي سوي اغرن يوتلا عينن يوتلا كن كري خالي حنقول يوتلا كن كحسي خالي نحنا دق سباتنا وي رغنا كنت اذا مرح إيدا اللو إيدوغن إكا إسترح كلتا مرجعاتو هايوو زادحننا زغتل نسوغن كل جزي نمطفي إزغتل اسكفلاتو ماني نسو بزما سالكم أقومت مالسو أنا سبي لنيخ بقى زحفتنا زي القلصتو سبي استسخاتكم دما كومنت عين اللو اندار اي كني عنقف ملحس اللو حما اندا تناغرا كن زي سكف تاي جودي تايتي تاي كمان كمان شاهدي ستلقى كمان شاهدي ستلقى هاي نام تجمع ممكري نام تاني ممكري كاي ماني ممكري لتي مكروس فرق كاي تحيز له ماني معي مكرم زبرس ماني يزيع عندي زرع له خصي هاي ممكري اقامت عام خونه كما مكري نو هاي توكل كاي جن ويا خمت فتن انا سي ناي برا مقرات نبر ناي مغب مقرات يفلتن اسكزي ام طعام لي مو مقرو ناي مقرن مقرو ناي مقرن هو صبو انا لابو يتنحي تابتني كلنا بتحنا كنا كنا بتحنا ما مقرب كده زي اسمع نعدا ولسيا طعام لي انا فطن يا زياترك أرخوكي بلعي أنا وأعطوتنا بقى مبكى يا خلنا عنو أبو تنحي واي بنفسي بنفسي
خذ تردين تذكرتهم حانت حافتنا هاجر تبال أودات لسوتخن ناي أنجوا مرزي غيرخن قتلهم كي قدمهم إلى تزاريوان رنا زعونا لا تاي ما مكاري مالت تاي أنا كخل سكي جوز كده زي اسمك كرانة مكرت نتعامل لي أنا فوتوني زيادرك تتعاملنا لي زي عندك تعامل أي فوتوني أنا مغرطوة زياد اوكي يري الله ها مكرو ني أدي لك يا تبالو يا وا دقم ماستي فأجل زي مكرت مستد استزيا يساعد لي المكر كي أنا مجلس ويا أنا زي فوتو زياس مرزك يكون كوري زياس كيس ويفتاري أيوة تبغانو؟ تمزح همزة وا اوكي ما عاد كوينا زلنا ليه እግዚአብሔር ባለ حجزها بس ما واحد رأيه أو سوشيال ميديا لنزح خندينا اللي تحبرته تسعين يفطر له رأيه كيف فوتي زحونا زي خاص تطلعطيروا لبعل تجزو خذ زحونا زي فرد أي فرد بزغنا أتن أول حواتي أو سوشيال ميديا اللي سمع خنا كله حكي مالتي خنا كله يجبري مالتي خنا سلازي زيا سنة سرعة جوارة إيش عاوز لما أنت هيقول له عديس أبا خيرها جزاك تفكك كله إيش الو سلام ده حاوي سلام ده سلام ነው ብራዘር ትግርኛ ትኽእላለህ ያቺ ማማርኛ ነው ምሰው አትሐዊሞ አውዚ ገዛይ ጠፈን ነበር ማለት ወሰደን የት ነው ሞስ ፎቅ ነው በዳዕሊ ክፍት ነው ምንድነው የምትለው ብራዘር ላዕሉ እንትን ነው ጋህ ያለ ነው እሺ ፎቅ ነው ባዶ ነው ከላይ ባዶ ነው አው እሺ ምን ፈልገህ ነው ወሰደን ወሬት ልውሰድህ ገዛይ አላቆማ ያንተ ቤት አባታ ንገረኝና ልውሰድህ የት ነው ከየት ነው መጣው አንተ ሐውቦይ ነው እና ስልኩና ምን የለህም አዎ ስልክ አልሐስኩ እንትን ቁርብ አልፈልጠውም በቃ ላይ አልፈልጠውም እና በምን ታገኘዋለህ ብራዘር ስልክ የሌለ ፎቅ ነው እንደ ፎቅ ነው ፎቅ ነው ጻዕዳ ነው ኖራው ጻዕዳ ነው ايوه بايزوي حاتي مرات خذ مزحتنا ناي ቋንቋ ጸግም ከጋጥመ ካለሉ ጭንቀት ከነገርኩም ይኸል ይحسو ምስ ሓደ ማት ቋንቋ ዘይትخሎ ከዛ አማርኛ እኮ ሁላትና خلای ቋንቋ ላይ ተርዲኩም ዲ ግዴታ ይብልናይ በደንብ ፐርፌክት ኮን ግን حسو አብለይ ትፈልጡ ዓዲ ገርኩም ሲ በአማርኛ ቋንቋ ተናገር ትባሃል ተለኻ حسو እንደም በአማርኛ ማ ዳሕና ኮልተፍተፍ ላለኻ ተጣዋውቁ ይኻ አቱማ ወፃ ዓዲ ለለኹም ሲ ናይ ቻይና ቋንቋ ተናገሩ ትባሃል ተለኹም ስታይልኹም ኮን ተርድዎም بلجيم عدل لكم أو جرمن عدل لكم أو سويسرلاند لكم تعالوا ممكن تناقروا هامي لكم يكم تردوهم صنعتي أخم خوني مني صنعتي هاونا قلتم محدار إيش شيء زي أبوليتيكا أتوان أتما بقص نقوله خم يوم لكم زجاجر مسكت هلا نيش اللي قداني رهنت من محدار يدلي نير من يوم محدار خدني من يوم ودورده ودورده لما أنت تقدم دورة تقدم وقتيو تالع ومع زحمة سلام سكعودي موزات تصبح أيوة هو بايزوي بسخط ساعة زي أو تقرأي بخلته من محدارية تقرأي تم حدر زلا حسوه حدوكا لو تكمل سيخ علي خلته استن مكره إلهم توم ناي تقرأي زلو حليت هزبهم لخونو منجزتاتنا خلته من محدار غيرهم لنا له تزوون بسنكم تخفافي له كم تريو زلخومي واي بالقتل بزعبات تقرأي ملعلنا زي ترف حونا شويت قداسة بزعباز قداي زي انتي خمس بلا نسمع زي تاريخاوي حوتوني معرة خمتم عبيت بعلاتنا زحسون كحساب زلوي لمنتاي انتلنا شحشحيم بيقولوا موزيس ناي ما أخلاك ومتين حوحات وسانة دورت إن نفسلت أمليس كان ممتعل تجوار مرق حسي خافتهم عبيت ناي تقرأ بهراء وبعلات حدا خوينو خبرني ريلي
زم سوات زيهم سي بوزي برك ديهم حماقات عشكرات مطقعت مالت عبيت سوات يخون يديهم زخلو عمل تقاليسكا زخلو واقا خفي ليلكا زخلو تأورد رئي خاسي هم يقرك أخازو يتوقع مدرا متخ وبعلو ما أخلا كوميتي الوسن أيو نحو واحد وسان أيو قلنا لا تنحس بيهراو بعل تقيرونا يتقراي قصرنا إيوه محل حد نحو واحد قوي نحو واحد كونفرنس نحو واحد أخيوا ونبقر تومو سانتات ندا أصحابنا بهراوي بعل قرنا نسي ماما تقراي كاو عامة مولو بعل يخون بك أباب معلتو خلتا سلسة بعليه اللوانا أوه باي ذا واي شويت ودا ساعة حاونا حقويو زم سوات زيوم نايو حقي همانا ديوم لحاسو يبليو باي ذا واي خالص دكتور دبرصين نابسلطان ممصو اوكي سي استي لو تكمص ري اي مصين دحرن ري نغري كن حدا سوات لو نايتي ودو حوحات اطاعت كادرتات انتي خمزول زلو خم تعزبو زلهم دكتور دبرصين نابسلطان ممصوسي بهراوي بعلات كنغورو كنخللنا كافتم بهراوي بعلات حدا كون خللو يزبال زلو دحنا قبر صادق حوي تي بهراو بعلات لابز خدنا يلن خاص ግን ህዝብና ኣብ ከቢድ ጭንቀት ይዘሎ ህዝብና ብዝኸጽዓዚ ኣብ ፈቆዶ ኬንዳታት ተደርቡ ይዘሎ ስለዚ ክንዲት ክቅደም ለለዎ መቀዳምሲ ናብ ብሄራዊ በዓላት ጥሪ ይልኻልክ ልክ hamዚ ሞይቱል ተስ ኣይትጎርዎ በይዛኹም እቲ ብሄራዊ በዓላት ላብዝ ኸደና ነገር የለን ከዝውን እስካትኩም ክትጭነቁ ዘለኹም ብፍላይ ኣብቲ ኣመራርሓ ለለኹም ህዝቢ ትግራይ ሃመይ ጌርና ኢና ካብ ዝወዲቑ ዘሎ ክነልዕሎ ኢልኹም ትሕሰቡ ናይ ግሊ ጥቕምኩም ጥራሕ ሳይትሕሰቡ بالقصل نايل حفتنا ون أوزي حدا حقي تزاري بالا استي انت أيها نسمع حدا جزي أفت مريحنة ونتريو تأجملو بفلا حزين أب سلطان زمتوهم سبات حوحات حدا جزي تدنجت خام من معقم زي باللوم حزين أي تجري تلفزيون سرح مكايدي خوي نزلو نعطينا يكرب حلا في نيرو زينا خمي كم سرح متحف زي خاليو كونتنت إديتر مخان زي خال عبد مزويانا عطيو عفريسو نجرجن نتودب تأماني إيو سلسة بحالبتا حلا في جيرو مول ناي تግራይ ቲቪ ማለት ባይዘው አባዲ ማለት እዩ መይሱ خليت ትካል ከፍርስ ማለት እዩ ስለዚህ አካይዶም ሓደ ግዜ አነ ወን ዘድንግጸንን ነው ሓደ ግዜ ምስ ህወሓት ዝጽግዑ ሰባት ፐርሰናሊቲኦም ወን ፈልጦሚና አቅሞም ወን ፈልጦሚና ፍልጠቶም ወን ፈልጦሚና ክንደይ ምሁራት እንዳደርበዩ ክንደይ ምሁራት ንድሕሪት እንዳትረፉ ነገር ግን ንኣቶም ቀረባ ዝኾነ ሰብ ብቻ ጽቡቅ ገጽ ጸሪኦም ሰብ ብቻ ናብ ስልጣን ዘምጽሉ መንገድን ነው እዚ ስህተት እዩ عدمن طنا نهاوخي نايل حفتي ዛ ነገር ዚኣ ብምዝራብኺ بالقصل ون حقي ዩ ዝጉዳይ ዚ ውድብ ህወሓት ናብ ስልጣን ለምጽዎም ሰባት ዞም ካድረታቶም ለይተማሃሩ ሰባት እዮም ልብዓል አረጋ እዮም ልብዓል ሚክብዕራ እዮም ናይ ህወሓት በቃቶም አለው ልባሃሉ ስለዚህ ልብዓል አባደውን ከም ትዕዘብዎ ዘለኹም ናይ ህወሓት ቀንዲ እሙንዩ ስለዝተባሃለ ናብ ስልጣን ናብ ናይ ትግራይ ቲቪ ሓላፊኦም ተገይሮምዎ ዘለዉ ስለዚህ ብፍላይ ኣብ ውድብ ህወሓት ስልጣን ልባሃውለው ብኽእለቶም ለይኾኑ ዝውዎም ዘለዉ ሲ በቃ እዚ ተኣማኒ እዩ እዚ ኣብ ከቢድ ግዜ ኣብ ጎንና ኮይኑ ነይሩ እዩ እዚ ኣብ ፌስቡክ ንዓናይሉ ምስ ካልኦቶም ተጻሪፉ እዩ ንዓናይሉ ደጊፉ እዩ ስለዚህ ንዓ ስልጣን ሃቦ ስለ ዓቕሙ ይኽእሎ ድዩ ኣይኽእሎይኮ ጉዳዮም ይኾነ ግን በቃ ተኣማኒ ስለዝተባለ ሲ ኣብ ለይ ፈልጦ ነገር ኣምጸቢልካ ኮፍ ተብሎ ካብ እቲ ህዝቢ ድማ ዋጋ ይኸፍል ስለዚህ በይዛኹም ውድብ ህወሓት ከዝውን ኣስተኻኽሉ እቲ ሙር ናብ ቅድሚቶም ጽዎ እሊ በዓል ኣረጋይ ከዚ ኣብ ሚድያ ስታይኦም ዝገብሩ ኣለዉ ብስሩ ሓደ ግዜ እኮ ከዚ ኣረጋይስ ኣብ ዝቐረባ መዓልቲ ስሪኹሞ ኢኹም እንግሊዝኛ ምዝራብ ኣይኽእል ኢሉ ክናገር ለይኽእል ሰብ ኮዩ እቲ ዘይምኽኣሉ ሲ ምክንያት ይድርድር ስለዚህ ካብ ልብዓል ኣረጋይ መሓሩና በይዛኹም እሺ ብትልቲ እስቲ ናብቲ ዝቕጽል መደብ ድማ ክወስደኩም ብሎም ዕለት ብጣዕሚ ሰበር ዜና ናተባሃለ ሼር ክግበር ዝውዕል ዘሎ ብዛዕባ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ናብ ኢትዮጵያ ክመጽእ ተባሂሉ ሼር ይግበር ኣሎ ከምኡውን ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ናብ ኤርትራ ጉዕዞ ከም ዝገብር እዩ ዝሕበር ዘሎ እስቲ እዛ ቪድዮ እዚኣ እንከታተል ጠቅላይ ሚኒስተር ዶክተር አብይ አህመድ በቅርቡ ወደ አስመራ ኢሳያስ አፈወርቂ ወደ አዲስ አበባ ዳግም ወደ ፍቅር ጉዞ ሆኗል ነገሩ የሚሉ መረጃዎች እየወጡ ይገኛሉ የኢትዮጵያና የኤርትራ ግንኙነት ወደ አዲስ ምዕራፍ ሊሸጋገር ነው እየተባለ ይገኛል ከተለያዩ ወገኖች እንደተሰማው ከሆነ ይህ ነገር የመሆን እድሉ ሰፊ ነው እየተባለ ይገኛል አፍሪካ ቀንድ ቀጠና ያልተጠበቀና አስገራሚ የፖለቲካ ለውጥ እየታየ መሆኑንና የሁለቱ ሀገራት ግንኙነት ሙሉ በሙሉ ወደ አዲስ የትብብር ምዕራፍ ያሸጋግራል የተባለ ስምምነትም ይፈረማል ተብሎ ይጠበቃል ጠቅላይ ሚኒስተር አብይ አህመድም በቅርቡ ወደ አስመራ የሚያቀኑ ሲሆን በተመሳሳይ ሁኔታ
ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ወደ አዲስ አበባ እንደሚመጡ ተገልጿል። መሪዎቹ በሁለቱ ሀገራት መካከል ያለውን ግንኙነት በላቀ ደረጃ የሚያጠናክር አዲስ ስምምነት ይፈራረማሉ ተብሎ ይጠበቃል። ይህ ድንገተኛ ክስተት በቀጠናው ፖለቲካና ኢኮኖሚያዊ ትስስር ላይ ትልቅ ተጽዕኖ ይኖራል ተብሎ ይጠበቃል። በከፍተኛ ጉጉትም እሺ ፎቶስልቲ ከም ተሰምዑ ዘለኹም እዚ ዝወጽ ዘሎ ሓበሬታ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ናብ ኤርትራ ከም ዝገይሽ ከምኡውን ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ናብ ኢትዮጵያ ከም ዝመጽእ እዩ ዝሕበር ዘሎ ከም ዝፍለጥ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዘሎ ናይ ፖለቲካ ኣፈላላይ እውን ናብ ቀረባ መጽኡ ሓድሽ ሰላም ንክፈራረሙ ኣብ ጫፍ ከም ዝወጽሑ እዩ ዝሕበር ዘሎ ከምኡውን እዚ ቀንዲ ናይ ክልቲኦም ሃገራት ቅርርብ ትገብር ዘላ ኣብ መንጎ ኮይና ሰላም ንክሰፍን ትገብር ዘላ እውን ኣሜሪካ ከም ዝኾነት እውን ተሓቢር ኣሎ ኣሜሪካ እውን ናይ በዓላ ጥቕሚ ኣቀዲማ እዞም ክልተ ሃገራት ክተቀራርብ ትፍትን ዘላ ከምኡውን ኣብ ቀረባ መዓልቲ ብዛዕባ እዚ ጉዳይ ይፋ ክወጽእ እዩ እሺ ብትክልቲ እዚ ዝበሃል ዘሎ ናይ ሰላም ድርድር ሓቂ እንተኮይኑ ብፍላይ ሞት ናይ መንእሰይ እዩ ዝቐንስ ኣነ እውን እዚ ነገር እዚ ድግፎ እዩ ኣሰየ ጽቡቕ ባይዘይ ብዝኸት ሰዓት እዚ ብፍላይ ኣብ ቀርኒ ኣፍሪካ ሰላም የድልየና እዩ ብዙሕ ዋጋ ከፊልና ኢና ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ድማ ከዚ እውን እዚ ኩናት ተላዒሉ ኣሽሓት ሚሊዮናት መንእሰይ ኢና ክንከፍል ከዚ እውን እዚ ድርድር ዝተተገይሩ እዚ ኩናት ክተርፍ እዩ ማለት እዩ ከምኡ እውን መንእሰያትና እውን ካብ ሞት ክድሕኑ እዮም ማለት እዩ እስኻትኩም ከ ኣብዚ ጉዳይ እዚ እንታይ ዓይነት ሓሳብ ርእይቶ ኣለኩም ኣብ ኮሜንት ኣቕምጡለይ ብጣዕሚ ብዙሓት ፖለቲከኛታት እውን እዚ ዜና እዚ ብፍላይ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ተፈጢሩ ዝነበረ ኣፈላላይ እቲ ዝስጋእ ዝነበረ ኩናት ከትርፍ ይኽእል እዩ እናበሉ ከም ናይ ብስራት እዮም ሼር ዝገብርዎ ዘለዉ ኣብ ቀረባ መዓልቲ እውን ብዛዕባ እዚ ጉዳይ እዚ እንተወፅዩ እናተኸታተልኩ ከምፀልኩም እየ እሺ ፍትክልቲ ናሎም ዓንቲ መደብና እዚ ዝመስል ነይሩ ኣብ ዝቕፅል ቪድዮ ሽካዕ ንጋነ ሞችኩም በብለኹም ሰላም ኩንለይ ሲያ